सिपारा नंबर 2 सूरतुल बकरा रुकू नंबर 32। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। अलम तर इलल्लज़ीना खरजू मिन दियारिहिम वहुम उलूफुन हज़रल मौत फ़क़ाल लहुमुल्लाहु मूतू सुम्मा अह्याहुम इन्नल्लाहा लज़ू फ़ज़्लिन अलन्नास वलाकिन्न अक्सरन्नास ला यशकुरून। वक़ातिलू फ़ी सबीलिल्लाहि वअलमू अन्नल्लाहा समीउन अलीम। मन ज़ल्लज़ी युक़रिज़ुल्लाहा क़र्ज़न हसनं फ़युज़ाዒफ़हु लहू अज़आफ़न कसीरह वल्लाहु यक़बिज़ु वयबसुतु वइलैहि तुरजऊन। अलम तर इलल मलइ मिन बनी इस्राईल मिन बअदि मूसा إذ قالوا لنبي له ابعث لنا ملكا نقاتل في سبيل الله قال هل عسيتم إن كتب عليكم القتال ألا تقاتلوا قالوا وما لنا ألا نقاتل في سبيل الله وقد أخرجنا من ديارنا وأبنائنا فلما كتب عليهم القتال تولوا إلا قليلا منهم والله عليم بالظالمين. وقال لهم نبيهم إن الله قد بعث لكم طالوت ملكا قالوا أنى يكون له الملك علينا ونحن أحق بالملك منه ولم يؤت سعة من المال قال إن الله اصطفاه عليكم وزاده بسطة في العلم والجسم والله يؤتي ملكه من يشاء والله واسع عليم. وقال لهم نبيهم إن آية ملكه أن يأتيكم التابوت فيه سكينة من ربكم وبقية مما ترك آل موسى وآل هارون تحمله الملائكة إن في ذلك لآية لكم إن كنتم مؤمنين.